اوست احوال، 19 جنوری 2020، اوست میڈیکل ٹیم ءِ پنچ روچی احوال۔ نمبر 1، کینسر ءِ نادراہ مولا بخش بلوچ کمک کنگ بیتگ کہ مولا بخش بلوچ کلانچ ءَ نندوک انت ءُ کرن اسپتال کراچی ءَ آئی ءِ علاج بوگ ءَ انت۔ نمبر 2، بریسٹ کینسر ءِ نادراہ گوہار صابرہ بلوچ کمک کنگ بیتگ کہ صابرہ بلوچ ہوشاپ ءَ نندوک انت ءُ کرن اسپتال کراچی ءَ آئی ءِ علاج ہم بوگ ءَ انت۔ نمبر 3، کینسر ءِ نادراہ ماتی زینب کمک کنگ بیتگ۔ زینب کیچ ءَ نندوک انت ءُ لیاقت اسپتال کراچی ءَ آئی ءِ علاج بوگ ءَ انت۔ نمبر 4، گردہانی نادراہ گوہار عائشہ بلوچ کمک کنگ بیتگ کہ عائشہ پل آباد تمپ ءَ نندوک انت ءُ آ دیر انت کہ نادراہ انت ءُ کتیانہ میمن اسپتال کراچی ءَ گردہانی ڈائلسس بوگ ءَ انت۔ نمبر 5، دماگ ءِ نادراہ کسان سالیں سمیہ کمک کنگ بیتگ۔ سمیہ کیچ ڈگاری کہن ءَ نندوک انت ءُ سیول اسپتال ءَ آئی ءِ علاج بوگ ءَ انت ءُ میڈیکل ٹیم ءِ باسک سہیل بلوچ ءَ آئی ءِ ہمراہداری ءَ کنگ ءَ انت۔ نمبر 6، دست ءُ پادانی نادراہ امید دوا ءُ درمان گرگ ءِ واستہ کمک کنگ بیتگ۔ نمبر 7، تھیلیسیمیا ءِ نادراہ کسان سالیں سمی ءُ پیسل کمک کنگ بیتگ انت کہ سمی ءُ پیسل دوئیں برات ءُ گوہار انت ءُ تمپ کوشکلات ءَ نندوک انت ءُ میڈیکل ٹیم ءِ باسک مہوش بلوچ باندا دوئیں نادراہاں ڈاکٹر ءَ پیش داریت۔ نمبر 8، رسولی ءُ ہرنیا ءِ نادراہ ماتی شرپ ناز ءُ آئی ءِ نماسگ سرین ءِ نادراہ صبرینا میڈیکل ٹیم ءِ باسک ادریس بلوچ ءُ ڈاکٹر ءَ پیش داشتگ انت ءُ آیانی ٹیسٹ کنگ بیتگ انت ءُ شرپ ناز ءُ آئی ءِ نماسگ باز دیر انت کہ نادراہ انت، بلے اپسوز ءُ تنگدستی ءِ سوب ءَ علاج کت نہ کتگ اش ءُ اوست پنجگور کمیٹی ءِ نمائندگ عبدوست نور ءَ کمک جم کتگ ءُ کراچی ءَ پہ علاج ءِ واستہ دیم داتگ انت۔ دلگوش، پہ اوست، پہ گریب ءُ تنگدستیں نادراہانی گیش ءَ چہ گیش کمک ءُ علاج ءِ واستہ شمئے کمکانی ہمراہداری ءِ ضرورت انت۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ ایش اتاں مرچی حال احوال۔